او برکت، ہاں۔ بچا مرچی منی سنگت پیداگ ءَ، برات گون ءَ، آئی برات گوش کمو عجب ءَ۔ من زانو تو کونتوئی ءَ، چہ کونت مکن، مرچی پہ رب دوستی ءَ منی خاطر گی چہ کونت مکن، شرے؟ یہ گوش نہیں، یہ گوش ہیں۔ ہاں، من نزانو کجام گوشے، بلے خدای دوستی ءَ چہ کونت مکن۔ منی آبرو ءَ مبر۔ نہ، ما تئی مہمانان کرے، تئی آبرو ءَ برو۔ ترا اے بھروسہ نہیں، ترا اے بھروسہ نہیں، من ترا زانو، تو چونیں شومی ہے۔ نہ، من انچو آگلو ما مہمانا کنت مکن۔ شر، من ترا چارو مرچی بارے۔ ہاں، گوش پہ خدایا کتا، ما کنت کنو زانو۔ شر، چارے بارے۔ نہ، من برو گر مور پور زیرو، اگنا پتہ لوگے بریں۔ اگنا ہمدا شرکتا اڈ کنیں۔ مہربانی کہ تمی کنت مکن، مور پور نلوٹی۔ ہاں۔ آو۔ بس نہ، منی گی دل جم بی، مازن چی مردم کنت کنو۔ بس شر، چارے ما بارے۔ شر مردم۔ شر۔ تو من باور نہ کنئے۔ برکت، تو اسپیڈ کنگا دانا۔ یکی وہ تو سوتکا۔ یکی آؤ نا سوتکا، من ترا ہمشیگی گوشگا ہوں۔ اسپیڈ کنگا پیسر یا اڈ کنگ لوٹی، منی برات، چو وہ نبی یارو میں۔ چی اڈ کنگ لوٹی؟ برابر ہے، لائن ٹی۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ چطور ہے شما؟ جوڑے، ڈاکٹر، برابر ہے۔ شکر الحمدللہ۔ ہمیشہ مہمان۔ مہمان اور جان ہے۔ چطور ہے؟ الحمدللہ، خیر واشیں۔ شما ٹینٹ ہے، برابر ہے؟ اچھا، نفرو سے کری کی، کری کیا؟ اشی بلے دئی ہے رہی۔ ہاں۔ نہ، شما واشات کے۔ دگہ واجہ جان، چے حال ہے ابا؟ شکر ہے، الحمدللہ۔ برابر ہے تو؟ پارٹی مارواش سلامت ہے۔ الحمدللہ، جان ٹینٹ ہے تو؟ شکر ہے، برابر ہے؟ شکر ہے، شکر ہے۔ عارف جان، شما مرچا کم پیدا ہے، نہ آئے تو آئے، دیر دیر سرا کو آئے، دیر واسرا۔ ابا جان، مرچا آئے کہ نبی، نہ تو ابا جان ہے۔ آؤ۔ آئے کہ نبی تو زانو تو کار روزگار کا پتہ۔ واجہ۔ بلے۔ تا وتی براتا گزر کی آپ بدئے۔ گزر کا آپ؟ آؤ۔ چی واسطہ گزر کا آپ بدیاں؟ یہ واسطہ کہ تو اسے گزر کا آپ مدیے، باندا چمی ضعیف ببا، عینکی یہ ببی، یہ کر گوش لیٹ پتا، نیدا تو بات عینک چیرا منو کی بجنے عینکا بداری گوں۔ ہمیں واسطہ تو گزر کا آپ بدئے۔ ہاں، اسے میں براتا سے کہا، وہ یہ تو چونے نہیں نندارے تے چپلو بابا، اشی برابری، اشی، اور تو چون بگندے، یہ برابر ہے۔ ترا مار تو جا کو مردم تو یار برا تو اور چون بیا دیند۔ اور بیا۔ بیا، خدا شکر۔ اور چون بیا قولی دو۔ من قدیمی سنگت کلام بگی زار برا۔ نہ، ما سوچے تو ترا اچ نصیحت کو، یہ گوشہ پتر تو آ گوشہ درات کا۔ ما سوچے تو نہ، ترا مار کا سوچ بو۔ ترا کلام در بجر۔